آهي ته شڪارپوري پر خبر ناهي ته اسان جا گهر ڪهڙي پاسي هئا. ادا شهر ۾ نوان پيا لڳو، ڏيو خبر ڪٿان آيا آهيو؟ ادا هندستان کان آيو آهيان. ورهاڱي وقت مان چئين پنجين سالي جو هوس ته لڏ پٽاڻ جي ڪري اسان سنڌ ڇڏي هند هليا ويا هئاسين. اڇا اڇا ڀلي ڪري آيا ڀلي ڪري آيا. اڄ به هي وطن سنڌ ۽ شڪارپور توهان جو ئي اٿو سائين. بس يادون ته وسارڻ جهڙيون ڪونه آهن. ادا ڪي ڪي ته سنڌ کي ياد ڪري مري ويا ۽ ڪي ڪي سنڌ کي ياد ڪري اڃا تائين پيا جيئن. ڀلا انهن کان سنڌ وسري به ڪيئن؟ چوندا آهن نه حيف تنهي کي هو جن وطن وساريو. ادا توهان وطن سنڌ نه ڇڏيو آهي. ڏسو آتومل آئلاڻي ته سنڌ جو ئي هو نه، سنڌ ۾ ئي رهيو، وسئون وطن نه ڇڏيائين ۽ آخري وقت تائين هن مٽيء ۾ ئي پنهنجي جان ڏنائين. ادا سڀ سچ آ پر منهنجا وڏڙا ٻڌائين ٿا ته ان وقت حالات ئي ڪجهه اهڙا ٿيا جو اسان کي وطن ڇڏڻ کان سواء ٻيو رستو ئي ڪونه نظر آيو. ادا الله تعالي ئي ڇڏي هليا وياسين. ادا جڏهن توهان هئا هتي شڪارپور گلاب جي پاڻيء سان ڌوپندي هئي ۽ ڪراچيء جا ديوان سڄو بندوبست سنڀاليندا هئا ۽ ان ٽائيم جي ڳالهه ئي ڪجهه ٻي هئي هاڻ ڏسو ٿا هي حالتون ڪهڙيون ٿي ويون آهن گٽر جا پاڻي سڄي سنڌ ۾ پيا وهن ۽ ماني ڏٽي کائڻ لاء به ٿر ۾ ٿا پچن ماڻهو وڃي سائين هاڻ ته اهڙو ڪني حالات ۾ به اسان وطن نه ڇڏيوسين سائين اسان وطن نه ڇڏيو وطن ڪو ڇڏبو آهي ڇا سائين. ادا خوشيء سان ڪو وطن ڇڏيندو به آهي ڇا؟ اڃا ڪنهيا لال جهڙا روح اسان جي هند ۾ سنڌ کي ڏسڻ لاء پيا ڀٽڪن. ته سائين اڄ به توهان کي خبر اٿو سنڌي مسلمان ۽ هندو گڏجي ڪري هولي ۽ عيد ملهائيندا آهن ۽ ادا اڄ به اڏيري لال تي مسجد ۽ مندر جي ڀت هڪڙي اٿو ۽ ٻيو ٻڌو ادا اسان جو روپو ڪولهي ۽ هيمون ڪالاڻي اڄ به اسان جا هيرو اٿو. ادا سچ پڇين ته اسان به اتي وڃي هوشو سيد کي ڪونه وساريو آهي. ادا اڄ ڏينهن ٿڌو آهي اچو توهان کي سڄي سنڌ گهمايان. ادا گهڻو ڪجهه گهميو آهيان ڪجهه گهمڻ باقي آهي پر چوندا آهن نه جڏهن ٻه ڀائر وڙهندا آهن ته نفاق ايڏا هوندا آهن جو هڪ ٻئي جي شڪل به ڪونه ڏسندا آهيون انهي ڪري ويزا رڳو هڪڙي شهر جي ملندي آهي ٻئي شهر ۾ وينداسين ته ڏوهي چوارائينداسين ۽ هاڻي اچي ويزا منهنجي پوري ٿي آهي انهي ڪري مان هلان ٿو. چڱو ادا دعا ڪجو. ادا گڏيا ته پاڻ پهريون دفعو آهيون پر لڳي ائين ٿو ڪي ڪڏهن جدا ٿيا ئي ڪونه آهيون ائين ڇو ڀلا. ادا اهو ٻڌو اٿئي نه شاهه لطيف چيو آ ڪي ويجها به ڏور ۽ ڪي ڏور به اوريائين پرين. برابر ڀلي ٻن ملڪن ۾ ورهائجي ويا آهيون پر اڄ به اسان هڪ ٻئي جي دلين ۾ موجود آهيون موجود آهيون موجود آهيون. بس.